سمينرا شبورا تخشرا خغم قايسري قالم يبخا عزي يبخجا قراها القزيزة واجم سقش خواس قشحها ساشش دزرا زقورا دزبلتي ورسياد يخ وزرا زقورا فوسنا غرد ساسي دونيخ ورش حاجة بدو زقوب سسات ورسياد يخ إذا صباحا وغزبوت ساسي دونيخ ياباري يجابم أنقراس شكويجاس ياباري يجابم شكويجام شوز بسالتزاق تركب زاس شاطق ديادا يريجا سبيمي سيزغاجا يجابم إشكيدا وشتاز موي بنمشحا زبسالتز غورا يوم غجارة جيري أوش حكا بشندك خواجرات زدسري تركب زيسكو زغاجاتق ما وبسنجو يوجي زاز غجاز ياباري يجابر غزوكاي وج كورت يجابر ليسير أجاغا ليسي تكنيك ليسير قيصر قش زوخاس تكنيك ليسير غزوخاي وج أنقراس غاكواز يغاجاك وتكنيك ليسي عم يغاجاك ونخشها خويز غاجا يونيفرسيتم أنقرا خاسم سكوا زبط ميساب ديجم قيصري داس عديهم يمزاقو دوز جيجبامي اسكيشير جبامي قونيا جبامي سامسون جبامي نواج عديها كود زرشر أهم يابا دشو خوزار أنقرات فغاج أوانو هم عدي شابكم ديش حقري واحر دي خاكم دغزر راكوار بدغ شوكم شوغا بلح كواد زر تشكار دي تيدم شوازا دخوخو دشوخيجار اي تلاسيبلم قريو بدو انقرا خاسم يقافاكو قبمي سيكاتاش اب جورنال تسقوار غداغاك استاذ ابي دخل جهاز الزمان كاش مزيح مزيب الكوديزي شالا ولا قبم يعني تحمادو سلاجات مينرا شيبورا بلش ربوغام أنقرا يجانر غشزوخال يونيفرسيتر غزوخايوز يغاجاكو سلاجو سخويجات كرشهير قالم دات أجاغا تكنيك انستيتوتم شيزغاجو أبخاتو أنقرا خاسم يلتقو تسخيش خاكم داغا قوازدا رودينا خاسا جاري زخاسا غورم دريغا بلاغاوا باغ أيهان ينمغو مولود سا طاب شحابا خودت شاكو ما دزرش ما خوابش كتخر أهم يا غشاغوت دري أجد غشاغوت أهم سا مخديزو أدياب زكاة سزرب سلفر سيدا شوار غزدجا واجه هم سوازا بسيونا قوشا وشزوات جاز أو شت خوزامي أبلا قراغكا دقرا حجاز Fazım sışı uçtan Zika pıtkıdar Sigu kaycaz Ki tolkun ham Kepstırdık bu Zgajri sigur Priuzycaz İstanbul'da Jozi Wagwaner Zafaza şu Tık psık Tek vadaham يا جزمار كيفصجم أشوف يا غجاكو أشغل لسم يتلسيتك شيز غجايوج شغوغم ديميكي خواغم أبشغوا قرالر زم يوبداتي تاكو قرش خواتشت داري زغورا قتل سنو برا تقرا خوكو برا جدورا دشناري أبشغوا أردن سكواوشتاز أردن سكوري يلتسيت كعب شقة عادية يجابم عادية بزا عادية تخدا عادية فولكلور شيز غجاز لا ولا قب لا ولا خاصهم ورا جاءوا عادية قب قفاكو قب شز غسال مالقا حزكام قراه الصاصو ماله نمسط بايه راسي قاشن داشن سنبقو وجه مل بنزيتو راسي قاشن داشن سنبقو وجه مل بنزيتو راسي قاشن داشن سنبقو وجه
Аба ходу сышылажу гъэмахуэ зыгъэпсэхугъуэм Кайсэри сыкъэкӏуэжат, итӏанэу мис абдежым сыщаубыдри суд къыстращӏат. Суд къыщӏыстращӏам и щхьэусыгъуэр шыблэ жари журнал гуэрэ къыдагъэкӏыу щытащ. Абы зэзэкӏауэ зытхыгъэ гуэрэ къытехуащ. Тыркум адыгэ лъэпкъ щопсэу, адыгэхьэр хокӏуэдэж, тӏэкӏуи мис мы щӏыналъэм къыщитӏысхьам щыгъуэ зэгъусэу ягъэтӏысакъым, ди япэкӏэ ди щхьэр ягъэузынщ жари зыбгирадзауэ ягъэтӏысащ. Жери ахуэдэхьэр иту уэ мы къэралыр зытепкъутэну иужь уитс, уэ мыбы нэгъуэщӏ лъэпкъ щыпсэууэ жыбоӏуэ, дыбуныкъунущ мыбы зы лъэпкъ щыпсэу жари. Абы щыгъуэ закон щыӏэу щыта щэрэ плӏыщӏрэ зырэ, щэрэ плӏыщӏрэ тӏурэ жари, ар къэралыр буныкъунущ жари, ахуэдэу суд къыстращӏыхьри, сэ си унагъуэцӏэр къущхьэщ адыгэбзэкӏэ. Ауэ судым и тхылъымпӏэхэм зэрыхэтыр Doğan Özden kodu yitsar quşhaz. Jari tane zıtxil gore şahat sasi suratlar dalhu album gore. Abi yishham de di lapqdamgar teltimir sit jarimir de di lapqım yidamgas pasareham ya asham tral hawshtaz bjaham tral hawshtaz shaham trazushtaz. Jari evo shumahokt ashumahokum di qwajanas yaga gore siyadashkum يخش حدثم يبلاوش تازم بجير باجو برا حورم باجو برا جاري سودم لاجا سيما وسغاو تبشجايوز سي باسبورت ستراخري ürdün şılaja yagap emisi gojfaqım ta ona waqt pjaz ushkan hues aqaq aphin hues sitmi qaysar awra dışa pasxo de huejaz aw qaysar khasmi adiya shalagup qafanım huesgasa ورد جاءوا دوخري إكيسي باسبورت غازر إسكيجنم يوش سيتورا عارقا إتكيجري مينرا شي بغرا بغشرة توغم يا بري دوني بسو فستيفالم غابر دي بالغرم تخيل ياخوا سكري مجرى دهار ناس شانو سكوي جداري يا بددا ورد جيو قافو مبيك أقو برازار مينرا شي بغرا غم إستانبول دقا بخواز أبي إستانبول قفقاز كاسم شالا ولا قوب يكي غفنم خويزغاسو يكي ورد جانم خويزغاسو دي ورد جهر دي خابزم يمزاقو دي ورد جهري زرق ودر نارت خبار جهر زرق ودر بسلا جهر عادي بسلا جهر زقاوا زشمر ما هم قلت التري خومورا جاسقو خوي جازمر عادي ورد جهر تخدم يغواپس شا عادي ارزو يتانا نور بسلا جدي استا وردم دامتيت جيري ميساز جاسقو جا ورد جام زاوم شاوسا زاوم كقدا لخوجغا زيزحا يزيشحا اوخريكوا ميسم بخاكم دقزراكوا شكر بسوري تخدم ودو قشوش ميس جبستو اونيس مرادين زوغم شيو حاتسات صداخه اونيس مرادين يوجد داش كبشنا يو تركم شبسوا خياسكاوا ورد زخبل ورد زطوشي صفو وسلاو خاكم شجاعوا بشاوساوا عرض خياسحري مينيترا توغم يا بري ديسكر قدازغاكا يا بري ألبومر بصوريز بجاء معوا ورد شيش وديز وردو مينم شيغ مقامة بساعة يمغسو بشنا تلاشحاكو نوبا مغس جاسقواز زازمزا ورد ميكابر قبوغات يدزغوا يا يدزغوا مينوغر قبوغاتري أبنا خباو بقوافقم بساعة بابشا سارقا مش زاوم كاقودا عدي جادهم يا وردر يلتس بشكوتهم جاسقوا جاورات حمتي حمد خبصما ويرو فقر غفريفا حمتي حمد خبصما ويرو فقر غفريفا دادش قوخمي قارسمي قبغا كرشمي بغفام ويفا
أدش قوخني قارسمي قبغكر حمي بغفام ويفا زازمزي مقامر قبوغات زياد زغوزاق قبوغاتري أبادك زري بغوتج أخودم دي زازمزاسا أغازغوتا مقامم بسالة زوتخا صغري سوكي تسمغشي سزاقود جكويو عديا بسوم ديش صاروا شخوا مزيب كليبا لينينغراد سيمفوني أوركسترا شجاعات وزوني عيلا عديا قوجرزك وهمش بقوا وردم يمقامم أخو ديز بشكوا شو بناس شدرا حياكا شاغم تخوب سرد حشر سسب سردس حشر جواهم صغر وداي سزق ومدو باوزا سنقوب خجتم سيدا شاجي دوني جفر نفس شخون الواتس سزق ومدو باوزا سنقوب قبر دي بالقر قرالدغم عديا شنشابزة عديا وردر زرزغب سونم شاسلحا لجغام شحكا قرالم شح زي لجاك وتصر قصف أشاز قبر دي بالغار يونيفرسيتمي دياسبورم شعادية خابزر عدية شان خابزر خمانم يحلاوة يزغاك وكا لجغاكم تيوخاوة بروفيسور تصر قصف أشاز اوصف سيقوابا خون تأساس شبسو قرالغوامي وامل ويلابقم يشان خابزم يبحث لجغام شحكا أفرم بجدور أو دي خابزم ردي بزمري بسوونو دخويس مرت أشأكو دخوي دم بد باترشنوهم قرالرم بكدا أبغوا قطوا خون خويس ستوجب أما داري مقرالم دريتسوس بسالم بابجا تركم يجبستو ترك كولتورا يريغافاقوانو يغابسوونو بوجيتي ساخشا مينستريس ستياغاكن داري عبشش زاحتاكو ميسم بكيفا في بزر يفغافاقوا في بزر الشف مغوبشا في شانشا بزر فخوماجو طريقة تلسن هويا عوقت تلسخن عقدك وتيم ويشاب زمرة ويبزمرة يوم غجفما شابقر شاك ودجنو عراس ناخجش أزوبدري يجابا مقويبا يبزر يزغجاز ناخجم يزغجاز أو ناخجم زريجم خوديز يجا عوا أبقى الخواوة تسكويش سيسي زرياجا أبا قيكر دبهمتلاشو زري تخوزفاميكو دينا قيجو دي شابقر ديبلورات فوقوات مر ساسيديجا ساسيدي مزاغو داتشانا زيبزا زفاقوات تسخوم ديكي ايوا حلس لابقم يبسر بزراش لابقم يبزر أرايكو شتما يبسر يخوكي دا نوبا ميساقو دا شخوبا بزاقيم يوفم دوتس مفها شاكو واش حماخوا يسيا مفاش ساس الأما سيقام ترالحانو قم غريشو يوارادر بغم غشي وصحات بزابسو فميات حقو يمورادر يبزر غبزة وزمزم بسو ويرا وريرا ويرا وريرا بصوت تخير زمازا